السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، اڄ میں ویندا پیاں گبر ارائیں، تے اتھوں دا تہاکوں پتہ تاں ہے کیا مشہور ہے اتھوں دی۔ اتھوں دا مشہور ہے بھنا کھوا، پھکا کھوا جینکوں آہدن۔ تے اساں ویندے پیوں اوہو کھاوݨ، تے اتھاں کر ونڄ تے تہاکوں وی صلاح کریسوں۔ تے ہے تاں ماہ رمضان، لیکن اڄ روزہ کنا تے میں کہیا اڄ اݙاؤں دا ولاگ بݨیندوں گبر ارائیں دا۔ تے تساں ساݙے نال ٹچ رہسو، میݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو۔ تے جیڑھا زبردست کمنٹ ݙیسے میکوں، نیکسٹ آوݨ والی ویڈیو دے وچ یا ہیں ویڈیو دے وچ میں اوندا ولا تعارف وی کرویساں تے اوندا شکریہ ادا کریساں۔ شکریہ، اللہ حافظ۔ السلام علیکم دوستو، میں ہیں ٹائم آ ڳیا کالے ارائیں، کالے ارائیں والا وچوں لنک روڈ کیتی ویندا کالے ارائیں والا۔ اتھاؤں دا ونڄ تے گبریں دا ولا تہاکوں ماحول ݙکھیندے۔ سکول گبریں دے بالکل نزدیک آ چکیوں۔ تے اتھاؤں دا ونڄ تے ولا تہاکوں ماحول ݙکھیندوں۔ میݙے نال ٹچ رہسو۔ دوستو، اساں گبریں انٹر تھی ڳیوں شہر دے وچ گبریں۔ السلام علیکم دوستو، اساں ہیں ٹائم آ چکیوں گبر ارائیں ملک اظہر بھائی کنے۔ تے پھکا کھوا کھاوݨ، اتھوں دا مشہور پھکا کھوا ہے ملک اظہر دا۔ اساں اوں کنے آ ڳئے سے تے اساں کھوا کھاندے پیوں۔ ساݙا او چاہ دا وی آکھے تے ساکوں ٻلہائے سی، ساݙی خاطر تواضع کریندا پئے ملک اظہر۔ یا کیا بندے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ گبر ارائیں جݙݨ وی آؤ، انہیں دا بھنا کھوا، پھکا کھوا جینکوں آہدن، او مشہور ہے گبر ارائیں دا، ملک اظہر۔ السلام علیکم دوستو، میں ہیں ٹائم آ ڳیا گبر ارائیں تے دریائے سندھ دے اتے۔ اے تساں ݙیہدے پیو سو ماحول اتھوں دا۔ کھوا کھادے سے اظہر بھائی کنوں، کمال دا کھوا ہا، زبردست، مزہ آ ڳئے۔ ملک اظہر کنوں ساݙی خاطر تواضع کیتی اس، ساکوں کھوا کھوائس، چاہ منگوائی اس، گپ شپ لاتی اس، ول اجازت کیتی اس، ول اساں ہݨ ہیں ٹائم آ ڳیوں دریا دے اتے۔ اے تساں ݙیہدے پیو سو میݙے پچھوں ماحول۔ پر او ٻیڑی بݨیندے پن، ٻیڑی خراب تھئی پئی نے میݙے خیال ہے۔ او لڳے پن۔ تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، کیونکہ اساں کافی سفر کر تے آئے سے تے ساݙی محنت سجائی تھیوے۔ تے سبسکرائب کر چھوڑیسو تے جیڑھا اچھا کمنٹ ݙیسے اساں نیکسٹ آوݨ والی ویڈیو دے وچ اوندا ناں وی گھنسوں، اوندا شکریہ ادا کریسوں۔ تے کونٹا کھڑا آئی ہیں نکما، اساں نکمے تے کونٹا نکما۔ تے ولا اساں اوندے تے چڑھ آئے سے، اساں آکھیا ہک کلپ بݨا گھنوں۔ ݙیہدے پیو۔ سواریاں چاتی آندی ہے دوستو۔ سواریاں چائی آندی۔ او دوستو، ٻیڑی ویندی پئی ہے وے، سواریاں چائی آندی ہے، اے ویندی پئی ہے وے، اے ویندی پئی ہے وے۔ ݙیہدے پیو سو تساں۔ ٻہوں وسیع و عریض دریا ہے، دریائے سندھ۔ ٻیا تاں لتھا ہے میݙے خیال ہے۔ لتھا پئے۔ لتھا پئے۔ ڄلوں ہک ٹٻی ماروں۔ نہ وے، مرے نہیں۔ ڈاکٹر والے شعبے کول تاں تیری جان چھٹ ویسی۔ ہاں، اے دوستو ٻیڑی خراب ہے، میݙے خیال ہے ایکوں لڳے پن، بݨیندے پن۔ فل زوم کر تے ݙکھاؤں تہاکوں ماحول۔ اڄ جیڑھا دور گزردا پئے، ہر بندہ مصروف ہے، مہنگائی، بے روزگاری، پریشان ہے۔ دوستو، نکے لائے کرو، جݙݨ گوݙے جواب ݙے ویسن، ٻہہ ٻہہ تے، جݙݨ گوݙے جواب ݙے ویسن، نہ ولا کݙیں نکلݨ دے ہوسو تے نہ ٹرݨ دے ہوسو۔ انجوائے کرو۔ ہاں، انجوائے کرو، چوکھی زندگی ہے۔ زندگی دا کوئی پتہ کائنی۔ میں تاں تھی ڳیاں پاڳل ٻہہ ٻہہ تے کلینک تے۔ مریضیں دیاں ڳالھیں سݨ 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 تے اساں آپ نفسیاتی تھی ڳیوں۔ لہذا عہد کیتے جو بے آیا کہ اپݨے آپ کوں خوش ہݨ رکھݨے تھوڑا جا۔ تلے ونڄ پو۔ تھک ڳیوں، سارا پیسہ وی کینی۔ کینی، اساں ڈالر ہݨ چیندے ٻیٹھے ہیں خان گڑھ دے وچوں جو بے آیا کہ جیڑھا رزق حلال ملدا پئے تے او کھاندے پیوں، اللہ دا شکر ہے۔ تے بقایا کیا کر سڳدوں؟ ہݨ پاڳل تاں نہ تھی ونڄیجے ڈیوٹیاں ݙے ݙے تے۔ اے ݙیہدے پیو سو تساں ماحول۔ آڳے کرو، ݙوجھا پور وی نکھتا ویندے پار دو۔ اے ݙکھاؤں تہاکوں زوم کر تے۔ اے ݙوجھا پور وی ویندا پئے، ٻیڑی ویندی پئی ہے، اے پار ویندی پئی ہے۔ دوستو، انجوائمنٹ لازمی ہے، سیر و تفریح لازمی ہے ہر انسان واسطے۔ تے تساں وی نکل آیا کرو۔ تے بار بار کوشش ہے، بار بار ریکویسٹ ہے تساں بھراویں کوں جو میݙے یوٹیوب چینل کوں، امجد خان زادے کوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، تہاݙی مہربانی ہوسے۔ اڄ دا ساݙا ولاگ مکمل تھی ڳیا۔ جیئیں تہاݙے نال وعدہ کیتے سے جو بے آیا کہ تہاکوں گبر ارائیں دا علاقہ ݙکھیسوں، اے ݙیہدے پیو سو تساں۔ دوستو، اجازت ساکوں، ساݙا ٹور مکمل تھی ڳئے، ساݙا ولاگ پورا تھی ڳئے، ساکوں اجازت ݙیسو۔ اساں نکلدوں اپݨے خان گڑھ ڈومے والے پاسے، تے ولا اتھائیں آ تے تہاکوں ملدوں۔ تے بار بار ریکویسٹ ہے، نواں چینل بݨایا ہوئے میں امجد خان زادے دے ناں توں، امجد خان زادہ۔ لہذا مہربانی کرو، ایکوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ نیکسٹ آوݨ والیاں ویڈیو ݙیہدے رہ ویسو انشاءاللہ۔ شکریہ، اللہ حافظ۔